ماشاءاللہ سبحان اللہ حضرت ذوالفقار ماشاءاللہ میں تمام عراقین کو دل کی تھاگریوں سے مبارکباد پیش کرتا ہوں اور جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم سب کو مبارک ہو. اور بلا تمہید کسی ربائی کے بغیر کلام شروع کرتے ہیں, ٹائم کافی ہو چکا ہے. آپ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں درود پڑھ لیں. صلی اللہ علیہ یا کبھی ادھر جاتے کبھی ادھر بیٹھ جاؤ. بڑی مہربانی, ہر وقت آدمی اپنی دوستوں میں باتیں کرتا رہتا ہے لیکن آج سرکار کی محفل میں سرکار کی باتیں ہوگی, اپنی باتیں چھوڑ دیں تو مل کے پڑھیے. چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں. جن جن سمجھ آئی ذرا بلند, بڑی بڑی مہربانی ماشاء اللہ. چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں, چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں. آپ ہی کر لے. چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں, چھڈ گلاں سن سار دیاں, چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں, کر گلاں سرکار دیاں. آپ بھی کہہ دیں چھڈ گلاں کر گلاں سرکار دیاں, جس نو شان نواز دے دے یا رسول اللہ, جس نو شان نواز دے دے, جس نو شان نواز دے دے, جس نو شان نواز دے دے, مرضیاں نے لج پال دیاں, مرضیاں نے لج پال دیاں کر گلاں سرکار دیاں. سرکار کی آمد مرحبا. ہاتھ پر بگلا چ کڈو ماشاء اللہ, ٹھنڈ کو نہیں پی لگتی یار, ذرا بگلا چ ہاتھ کڈو بکلا چ. سرکار کی آمد اجے بھی پچھلے بندے کیوں ہاتھ بازو نہیں چک رہے, سرکار دی محفل چ آیا چودھری بن کے آئے ہو, جڑا چودھری بن کے آیا ہو بالکل بازو نہ کڈو, جڑا سرکار دا نوکر غلام بن کے آیا کہہ دے. سرکار کی آمد لجپال کی آمد, مکی کی آمد مدنی کی آمد, سونے کی آمد پیارے کی آمد, یاسین کی آمد تاہا کی آمد, تے پھر کیوں نہ کہیے. چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں, بولو چھڈ گلاں سن سار دیاں کر گلاں سرکار دیاں. پھر کہ جس نو چان نواز دے دے یا رسول اللہ, جس نو چان
سجدے جس نو شان نواز دے دے جس نو شان نواز دے دے مرضیاں نے لج پال دیا مرضیاں نے لج پال دیا مرضیاں نے لج پال دیا کر گلا سرکار دیا کہہ دیو چھٹ گلا سنسار دیا کر گلا سرکار دیا تو بس کر گلا سرکار دیا بس کر گلا سرکار دیا اور شیر کے بارہ ربیع الاول دی نوری نوری ہر سو ہر ایک گھڑی بارہ ربیع الاول دی نوری نوری ہر سو گھڑی آمدانے سرکار دیا آمدانے سرکار دیا کر گلا سرکار دیا چھڈ گلا سنسار دیا کر گلا سرکار دیا اج بھی ارے شاہ پریشانتے اج بھی ارے شاہ پریشانتے حکومت نے سرکار دیا حکومت نے سرکار دیا پھر تو کر گلا سرکار دیا چھڈ گلا سنسار دیا کر گلا سرکار دیا اور جو عزت جس نو بھی ملی جو عزت جس نو بھی ملی جو عزت جس نو بھی ملی شفقت نے سرکار دیا شفقت نے سرکار دیا کر گلا سرکار دیا چھڈ گلا سنسار دیا کر گلا سرکار دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت ہم آپ کھڑے ہو کر استقبال کیجیے گا فخر المدرسین زینت المدرسین استاذ العلماء فخر الخطباء شمس الخطباء مسند تدریس کے مایا ناز استاد محترم میری مراد استاذی و استاد العلماء جناب حضرت علامہ مولانا حافظ محمد عبد الوحید عطاری المدنی صاحب آپ تشریف فرما ہوئے ہم آپ کو دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں اور منتظمین کی طرف سے آپ کا شکریہ ادا کرتے ہیں بڑی مہربانی تمام احباب سے گزارش ہے کہ اپنی نشستوں پر بیٹھ جائیں محمد علی ظہوری قصوری صاحب رحمۃ اللہ تعالی بہت بڑے نعت گو شاعر ان کا کلام سنیں انشاءاللہ مزہ آئے گا بھائی بڑی مہربانی ہے توجہ اسٹیج کی طرف کریں ابھی میں نے آپ کو سنایا کہ چھڈ گلا سنسار دیا تو کر گلا سرکار دیا اسٹیج کی طرف دیکھیں بڑی مہربانی ماشاءاللہ جتنی دیر یہاں بیٹھیں گے سرکار کا کرم الحمدللہ نیکی نیکیاں سرکار کی محفل میں بیٹھ رہے ہیں ذرا مل کے کہیں سبحان اللہ گاج باج کے کہو سبحان اللہ ادھر بھی کہو سبحان اللہ ادھر بھی کہو سبحان اللہ
ਹੁਣ ਸਾਰੇ ਕਹਿ ਦਿਓ, ਮਿਲ ਕੇ ਕਹਿ ਦਿਓ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਕਹਿ ਦਿਓ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ, ਸਭ ਕਹਿ ਦਿਓ, ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਚਿਹਰਾ ਤੇਰਾ ਰੂਪ ਵੰਡੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ, ਰੱਬ ਵੀ ਦਰੂਦ ਭੇਜੇ ਇੱਕ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਨੂੰ, ਨੂੰ ਤੁਰੂਪ ਵੰਡੇ ਹਬਸ਼ੀ ਬਿਲਾਲ ਦਾ, ਨੂੰ ਤੁਰੂਪ ਵੰਡੇ ਹਬਸ਼ੀ ਬਿਲਾਲ ਦਾ, ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਅਹਸਨ ਮਿਨ ਕਲਮ ਤਰਕਤ ਐਨੀ ਅਜਮਲ ਮਿਨ ਕਲਮ ਕਲ ਦਿਨ ਖੁਲਿਕਤਾ ਮੁਬਰਾ ਅਮਿਨ ਕੁਲਿ ਏਬ ਕਾ ਅੰਨਾ ਕਾ ਕਦ ਖੁਲਿਕਤਾ ਕਮਾ ਤਸ਼ਾਉਂ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ, ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਤੇਰੀਆਂ ਤੇ ਸਿਫਤਾਂ ਦਾ ਕੋਈ ਹਿਸਾਬ ਨਹੀਂ, ਤੂੰ ਤੇ ਕਿਤੇ ਤੇਰਿਆਂ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ, ਤੂੰ ਜਗ ਕੈਦੀ ਤੇਰੀ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ ਚਾਲ ਦਾ, ਤੋ ਜਗ ਕੈਦੀ ਤੇਰੀ ਸੁਲਫਾਂ ਦੇ ਜਾਲ ਦਾ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ, ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਔਰ ਗੋਲੜੇ ਦੇ ਤਾਜਦਾਰ ਪੀਰ ਮੇਰੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਸੈਯਦਾਂ ਆਪਕੋ ਸਰਕਾਰ ਕੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ, ਸਰਕਾਰ ਕੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠ ਕੇ ਕਿਆ ਕਹਤੇ ਹੈਂ, ਮੁਖ ਚੰਦ ਬਦਰ ਸ਼ਾਹ ਸ਼ਾਨੀ ਮੱਥੇ ਚਮਕਦੀ ਲਾਟ ਨੂਰਾਨੀ, ਕਾਲੀ ਜ਼ੁਲਮ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਨੀ, ਮਖਮੂਰ ਅੱਖੀਂ ਮਦ ਭਰੀਆਂ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਮੱਕੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਮਦੀਨੇ ਜਾਣ ਵਾਲਿਆ ਠੇਡੇ ਖਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਉਣ ਵਾਲਿਆ, ਜੁਟ ਕੇ ਅਨੂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਤੇਰੇ ਬਾ ਜੁਟ ਕੇ ਅਨੂ ਕੋਈ ਨਹੀਂ ਸੰਭਾਲਦਾ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਔਰ ਮਕਤਾ ਸੁਣੇ ਜ਼ਹੂਰੀ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਕਿਆ ਕਹਤੇ ਹੈਂ, ਨਾਤ ਕੁਛ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਨਾਤ ਖਾਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗਲੀ ਗਲੀ ਨਗਰ ਨਗਰ ਕਰੀਆ ਕਰੀਆ ਨਾਤੇ ਪੜ੍ਹ ਰਿਹਾ, ਔਰ ਕਿਆ ਕਹਤੇ ਹੈਂ, ਮਿਲ ਕੇ ਕਹਿਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ,
حق پہ قدم تیری سچیا پیارا دا جو جائے ظہوری لے کے نہ تیرے یارا دا گلہاں میں تیرا تیرے گلہاں میں تیرا تیرے در تیری آل دا گلہاں میں تیرا تیرے در تیری آل دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لے آواں کتھوں میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا آقا دنیا تے آیا کوئی تیری نہ مثال